ممنون یود۔ دوسے ن٘ا سی دی جلسو بِنگ نُو چھوندوگی فیاقپو لہ سٹیجی کھہ بُلائی بید۔ ن٘ا سٹیجی یود۔ کھوری فیاقپو سٹیجی کھہ یودسُوک۔ کھوری فیاقپو خدمت پو قابل تعریف یود۔ ہمیشہ کھوری فیاقپو چھون دُوکپِن، رضائی تنگسے ن٘ی تنگ دُوکپِن۔ دوسے کھوری فیاقپو سی یدانگ لہ خطاب بین۔ چھوندُک بھائی آئے گا، انقلاب لائے گا۔ انقلاب لائے گا۔ انقلاب لائے گا۔ انقلاب لائے گا۔ بخشش، بخشش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ن٘ی ککا فونگ، اشے نونگ، اپو اپیونگ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ یدانگ ن٘ا مہ سی، دیرِنگ ن٘ا نہ یمبو اونگسے، ن٘ا تھدے شِس، لہ شِس تھدے۔ سیکرٹری۔ سیکرٹری۔ یہ پہلا منشور پو زیری۔ بجلی۔ ہاں ہاں، بجلی۔ یہ عوام کُن۔ یدانگ لہ دوسے، ن٘ا برگیال پِن انشاءاللہ نہ یدانگ لہ کھمبا تنگمی ضرورت میدپِن، نہ یدانگ لہ تار کھیونگمی ضرورت مید۔ ن٘ا سی چائنا کمپنی نہ کڑا بیاسید۔ ن٘ا چائنا کمپنی نہ کڑا بیاسے ہر ننگ لہ جنریٹر گِنگِس مِن نہ بیاسید۔ سیکرٹری۔ بوستخ کُلے نعرہ چِک۔ چھوندُک بھائی آئے گا۔ انقلاب لائے گا۔ سیکرٹری۔ اے منشور چِک پو زیری۔ چھو۔ ہائے ہائے چھو۔ ن٘ا چھو گنگ تھونگمی مید، ن٘ی سکن کن۔ چھو گنگ تھونگ چُک۔ سُو لہ ترقی رگوس نارے؟ چھوندُک نہ ووٹ دو۔ سُو لہ ترقی رگوس نارے؟ چھوندُک نہ ووٹ دو۔ سکردو میں ماتم عید ہوگی۔ چھوندُک کی جیت ہوگی۔ سکردو میں ماتم ہوگی، عید ہوگی۔ سکردو میں عید ہوگی۔ چھوندُک کی جیت ہوگی۔ سیکرٹری چھو، چھو۔ انشاءاللہ۔ پھیرا چِک یدانگ ن٘ا لہ ووٹ منٹ گیانگ لہ۔ یتی ننگ ننگ لہ، یعنی بلٹی بلٹی لہ ن٘ا پیپ لین تنگسے مِنوک۔ چھوندُک کو ووٹ دو۔ ووٹ دو۔ یدانگ لہ یا انشاءاللہ ہسکے چیف سیکرٹری اونگ نہ، وزیر اعظم اونگ نہ، یا ن٘ی ان٘و سترِنگمو لہ بالٹین کھورے، ڈرم کھورے، روڈ بلاک بے ضرورت مید۔ سیکرٹری، تو یا نعرہ چِک۔ سُو لہ ترقی رگوس نارے؟ چھوندُک نہ ووٹ دو۔ لے سیکرٹری۔ سیکرٹری۔ اے چوتھا منشور پو۔ تعلیم۔ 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 تعلیم منتا پو کوان ہنگما اونگید۔ ن٘ی ککا فونگ۔ ن٘ی اتا میمونگ۔ ن٘ی اپی اپونگ۔ تعلیم ننگ ہر ننگ ضرورت اِن۔ یدانگ ن٘ا مہ سی یتی فلو فلو لہ سبا زیر چُک۔ بے شک۔ یو سبا زیر نہ ہسکے یو کونسلر دمِن ن٘ا ژوخپو۔ یدانگ ن٘ی نوجوان کُن ژھن نِ٘ین چِک بیاسے سبا زیر۔ سبا زیرے میدپا دی یول پو لہ ترقی گوا مین۔ بے شک۔ جب تک سورج چاند رہے گا، چھوندُک تیرا نام رہے گا۔ جب تک سورج چاند رہے گا، چھوندُک تیرا نام رہے گا۔ سیکرٹری۔ اے منشور چِک پو زیری۔ اے منشور چِک پو نہ شو۔